کنے۔ اے من سایا کپا مشت کو تو چکے واسطہ کہ ما جاگی ایشی نقل جمع پر دنیا یا۔ ما چوکا کو ملا کو کہ بیچاری کہ تائی دا، تائی من، من وت دیتا تو منی بات سیر کو تو۔ من دیتا بھی بولے، من تئی چوکا، من تئی ساوا، وارا کو کہ لاکو ترو، ترو واسطہ وہ من الزام جا۔ آخر من چوکی، تو سیر کنے۔ انا، مچے سیر کے، من چوک کے مچے سیر کے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین۔ ہاں چکاں، چون وش شما؟ شکر ملا۔ ہاں باریں تو وتی کارا بگوش۔ ملا منی کار ہمیشی کہ من زاماتی ہست۔ ہاں۔ زاماتی ہست۔ ٹوکن زر 3-3 لکھ گپتی۔ ہاں۔ بلے منی چوک زر 5000۔ ہاں۔ سجا وتی مات و گوارا درستان داتی۔ ہاں۔ منی چوکا لوگی پہ ناما نہیں۔ ہاں۔ تو بارے ایشا وڑے بکا کہ منی وتی ترو مچی نہ جوست مکا گوارا منی چوک سرا بی بی من چوک ابرانی۔ انشاءاللہ تو کہ وقتی ملا ترپشک کہ راتکگے، انشاءاللہ تی کار باں۔ ہاو، ما ہمیں امید ملا اتکگ تے کرا۔ ہاں، انشاءاللہ تئی من چو بزگی گودی پہ گورا کنگا نی۔ نبی، نبی، انشاءاللہ نبی، اشیا ما ہمیں وڑ بکیں، ہمیں وڑ بکیں کہ اگر اشیا آپ بدل اگن بو نہ کو تو رندا وڑ ملا ترپشکا یاد کنے۔ ما ایدگر ملانی وڑا نہیں کہ بیا زر بدے، 10، 15، 20، نا۔ ما اگہ تائید دی، میں تائید یک کو ٹکاں۔ میں تا کار نبی، ما ترا چی زر نہ گراں۔ ہاں۔ منی واسطہ اتکگاں۔ انشاءاللہ مولا منی چوکا تو بگندے ترا وب بزگ کن۔ شر بی تائے انشاءاللہ۔ چبل دگری، تائے چبل دگری۔ انشاءاللہ بلا آئی ما تو گوارا بچا۔ شر بی انشاءاللہ شر بی۔ آئینی لوگ و جاگہ بچا، منی چوکے لوگ و جاگہ بچا، ترا وب بزگ کن۔ سبب کن جنے گلسوم آواز نہیں۔ سکم شومی آواز ہے۔ یہ اومدے گلسوم تی زاماتا سیر کنگا، صبر کا کمو گوش داریں دے چی اسی بار گلسومی دا بیا کمو کم پشت بو۔ مولا انچوشی بکن کہ وتی مات و گوار زندگی مگی، مات و گواری بتر پہ چک واسطہ چک چارگے مرو۔ انشاءاللہ کہ تو وقتی ملا ترپشک کرا اتکگے نا، چہ نام وستر و ملا ترپشک نہیں، چہ کار انچیں کاراں۔ تئی گونڈکے نام کئیں جنکوئے؟ سمول۔ سمول۔ تئی نام کئیں؟ من نام تاج بی بی۔ تاج بی بی۔ انشاءاللہ خیر بی۔ شما اگر روچا استار پیش نہ داشت تو رندا بگوش گڑا۔ چشے بکا کہ من چوکے سرا آپ بی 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 ریچی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تو ای تعویذ زور۔ ای تعویذ تی چوکا بدے۔ بگوش یا ہمیں پریج آپ باں، کجا یک ورگی آپ باں، شما آپ توکا کن، ای آپاں وراں، انشاءاللہ وت گنداں موضوع۔ ہاں، انشاءاللہ۔ مول تو شگرانہ۔ منی شگرانہ۔ اللہ تی کارا شر بکا، من رندا وڑ گپی جنا۔ من پیسرا نزوراں انا۔ بچاری، زامات بیچارگ سیر کنگانی۔ شومینا۔ زامات گناہ چی بیچارگ سر گوش سہی نہیں۔ سہی نہیں۔ آو، یہ وڑ کن برے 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 پچل بی برے۔ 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 آو، تو چکے ہمیں وڑی، انشاءاللہ۔ مولا چون ہے؟ واشے۔ بیا، بیا، گونڈلاں بیا۔ گلسم واشے۔ شکری شما۔ آو، تو ادا چیا؟ ما وتی چکے واسطہ تائیدی گرگا۔ چونی تائیدی؟ کہ ہر جاگہ ما ویزا جمع کنی۔ ہاں۔ نبی، ہر جاگہ ویزا جمع کنی نبی۔ ہاں۔ ما مولا وشی تائیدی بدے، بارے شی بچی کتاب تا پا پچ کن بچار، بارے چیے واسطے وشی ویزا نبا۔ گڑا تی چک نقل تو را داتگا ویزا نبی؟ آو، چار پنچ مرتبہ سر را داتگا۔ درو ہمیں گپ جنک ویزا نبی۔ تو ہمیں واسطہ آتکگے؟ آو۔ چو شری ہو، اللہ تی چوک کا۔ خیر بی، خیر بی، تئی کار انشاءاللہ، من چہ تئی کار بی۔ انشاءاللہ۔ ہم گونڈل شما حال کنے باریں؟ ما آتکا وتی زاماتی سیر کو۔ مارا دیتے گوشی من چکا واسطہ چانسی تائیدی گرگا۔ گوشی چکا ویزا دنیا، چوشی ویزا دنیا۔ تو ویزا نیاتکگے۔ ویزا تو بندی ویزا نیاتکا۔ تو دیما زامات دیم سیاہ کو۔ زامات بزگ کو تی۔ شما چکاں وتی کارا بکشے باریں؟ ما اتکگیں، ملا گپ چہ تو چیر نہیں۔ ہاں۔ ما اتکگیں کہ مارا چکلوکی ہستی بیچارہ۔ ہاں۔ ہر جاگہ روتیں شکار نہ رسی۔ ہاں۔ چہ رزق و روزی بند کتا۔ ہاں۔ تو شے چاند ستائی دی بدے شے کتاب دپا پکا بچاری۔ ہاں۔ انشاءاللہ شر بی۔ تئی چکے نام کئے؟ مہراللہ۔ مہراللہ۔ مہراللہ ءِ ماتے نام؟ ہانی۔ ہانی۔ منچو منی کتاب اے وڑ گوشگائیں، تئی چکے رزق بستا۔ تئی چک ہمے وڑ کتا کہ ہرچ کجا رو تئی کار مرسی۔ اے کون بی ہدا ملا من چکے رزق بستا۔ ہاں، گوں اللہ بزاں کہ آ چیزا نو ما گوشتو نہ کنیں گوں، بلے کہ منی کتاب ہمے چیزا گوشگائیں۔ منی چک کئی کسی کار خراب نہ کتا۔ اشاں اللہ گراندی بجنا منی چک کئی کار خراب کتا۔ بس شر بی تو من کرا اتکگے تو وقتی کہ ملا ترپشک کرا اتکگے تئی کار انشاءاللہ باں۔ ہاں ملا قربانم تو انچیں جان ستائی دی بدے قربان کہ کاری برسیتی۔ صحیح ہے، انشاءاللہ، انشاءاللہ تئی چکے کار باں۔ تو ای تعویذ زور۔ ہاں۔ تعویذا چکے بکن بٹوائے توکا۔ بٹوائے توکا؟ ہاں۔ او ہمے ٹیمبا کہ ویزا حالی بی، شے بدے پاسپورٹ تلا ایر کن۔ اچھا، ہمے ٹیمبا کہ نقلا را دیے۔ ہاں، نقلا را دیے۔ انو شے بٹوائے توکا کن۔ بس شر رنگ گڑا۔ صحیح۔ ملا تئی شکرانہ گڑا۔ منی شکرانہ تئی کار بی، ما ترا گوشیں گڑا انشاءاللہ۔ بس شر رنگ ملا ترا اللہ سلامت بکن۔ ملا گڑا منی کار بی ہو۔ انشاءاللہ تئی کار بی، تئی کار مبتی، ما ترا گارنٹی نہ دا، گڑا ما ترا ایدگریں ملان ڈولا زر پیسرا گپتگا۔ ہاں، گڑا شر ملا گڑا۔ بس صحیح ہے۔ اللہ بکن منی کار بی کار گڑا بی انشاءاللہ۔ تئی دپا وشی انشاءاللہ، انشاءاللہ پدا من بیال مبے گڑا۔ انشاءاللہ۔ شر انشاءاللہ۔ شر ملا وشی۔ شر انشاءاللہ۔ وشی اللہ شو کارا شر بکن۔ شر۔ یا اللہ، شکر، الحمدللہ۔ باقی نو نماز ٹیم بو۔ برے رویں، سنجے حال دی۔ مشو گلسم تئی چوک واسطہ تعویذ گرگا بوتا۔ تو ما کے دنتے؟ ہر روتا چی ملوکاتن واسطہ تعویذ گی۔ او چو شر نہیں دگر چوک واسطہ تعویذ گرا۔ بیا۔ چو ما تو گوارو شی ما گندی۔ برے رویں۔ چو شو می جانے۔ چون سنگی؟ تو جوڑ وش؟ وش، طبیعت وش؟ اللہ وش بکن، چوک وش؟ درا شکر۔ چوک پچ وش؟ الحمدللہ۔ اللہ وش بکن۔ تو گپی صحیح ہے؟ چہ گپی ہو؟ ما نشتہ مولا ترپشکے کرا۔ ہاں۔ گلسوم مدی۔ ہاں۔ گلسوم ہمود نشتگا۔ ہاں، میں گلسوم؟ گلسوم، ہاں، شما گلسوم۔ ہاں۔ تعویذ گرگا۔ تئی چکے واسطہ۔ من چکے واسطہ؟ ہاں، گوشی ما تو بارا ما گندی۔ یا۔ من تنسی ہمود مولا ترپشکے کرا چ پیدا کن تعویذ گونی منی دلا نماری با ڈائریکٹ تئی کرا اتکا۔ اے تئی تعویذ ترا گونی؟ اے ما چانسی چکے واسطہ بیچار گرگے۔ یا۔ رس کی نہ رسی۔ انو گلسوم تو ہمارا دل چم وادی داشتا۔ چم وادی داشتا۔ گوش داشتا۔ ملا کرا۔ بلی گلسوم انو کہتے میں گلسوم کو منا کپتا گلسوم نہیں تانگا منا۔ من چوکا چا سیر کا ہے۔ شی ما تو بارا مگنتی۔ یا۔ ما گوش داشتا ہے پرے۔ انچو ہوست پتا۔ مارا دیتی پشل کو من جوست کو تو چیات کشی ما تو چوکا واسطہ چانسی تعویذ گرگا۔ ما انو فون کسا لوکا۔ میں نام بلے مگر مارا نام نگر، نام نگر، ما فون کے بیگا لوٹا، مار کی ما شارے نہیں چینے کہ۔ من چوک کے سیر، سیر سامنے کو من مار مگندی، ہمیں سیاد افسر تو بگندی۔ چی ٹوکنی، اسی ٹوکنا کلدار مات گوارا مدا۔ منی جان چوک، منی چوکانی بدا۔ صبر کو ما شان نو فون کئی۔ بلے ما رویں۔ شما بندہ آپ بلے آپ نہ وری تو جذبات مگو انو۔ شہر شما بند ما آپ کرے آپ۔ بلے ما رویں۔ چونے میں نام مکر۔ شما نام نگری ما۔ مارا تو چوک سر بزگ بو مات کترا۔ شہر کو، شہر کو شما مارا دیتی بلے پشل بو من جوست کوشی من جان سیتا انتے کر گات کگا۔ شہر مش لوٹن بیگا شم شان ما لوٹن مار کی مشار شہر۔ ما رویں گڑا پتہ مارا گندی بلکہ پتہ جا کی بھی شہر نہیں۔ اللہ میں مارا دیتی دینے رے۔ سرا بگر بلے۔ ابھی میں رت نا۔ شہر۔ شہر بلا شدی۔ اللہ باوٹے۔ سلامت، سلامت بات ہے۔ شر مرگ دیتے گل کا۔ نشتہ من بچہ سیر کنت کہ ما یہ کٹ کمائی مارا بدا۔ شر درد تر میچے نیما۔ چی سنجی تو نرنڈگائے؟ نرنڈگا من شر نشار کردار تین گل کے گا۔ چی کتگی؟ بچ خدا سیر کے ادرائی ٹوکن موکن جادو میا کو سائیں ٹاگا ہوتگا۔ چے بزاں ودا چے پرچہ مالتا؟ ما ون نزان بل مائی۔ اچھا، رگو، رگو، بگر پورا۔ ادا کم۔ یکی چوکی سیر کن۔ ما ایرانا۔ ہاں، ما۔ برو، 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 بگو پیسرا، سنجی لوٹی۔ بگو ترا اما لوٹی، برو۔ برے۔ برو، تو جلدی بیا۔ بلکہ مر۔ گلسوم۔ دوئے، میں گلسوم ہے نا۔ گلسوم شتا۔ گلسوم شتا، ہاں۔ لیکن ادھر گھر گلسوم شر ادا گپتا۔ ایسے بچہ سیر کا کے۔ یکی میں چوکی کے ہمیشہ ہوں بند تاریخ کا۔ یکی بچے میں۔ ہاں۔ چہ سیر کا کہ دوئے زمین مال جادر مارا کہ مارا بس کرا بلے گوشی کرا مبر ابرا۔ ما نہ شومی بھی ما نہ پیسرا ما گلسوم شومی۔ ما کو منی وتی گی ما چیز کہ وتی گی۔ من وتی گا نو بتوس وتی گا۔ ہاں۔ ہاں۔ لکھتے۔ شوتا ہمدا گلسوم کرا چوک برتا بچے کتم شی سیر تاویزی کنگا گلسوم۔ اچھا، ما زو من کو من وتی گی ما پھر بھی منا چست و ایر کا ما چست و ایر کنگانی ہمیشی تاویزی کتا۔ ہاں۔ ہمیں ٹوکن کو من کل چمانی چیرا کتا۔ ٹوکن لگیں گے انشاءاللہ، بلے کل ٹوکن دیشی مرچی ما۔ مولا پہ مولا تچی گلسوم۔ ہاں۔ گلسوم شاہ کشد یکی تو شومی تے من ترا انچو گو بابا گلسوم چوک کرا ما برا برا۔ تو کہ من بری نی۔ من گو موتی کی من چیر کے ورش۔ ہاں، تو مار مار وتا ڈنگ جا۔ ترا بلے کیا گو کہ گلسوم چتا؟ ما مرد نام نہ گری۔ مرد من وقت حال داتے۔ گوشی، تی بچ سیر کتا ملے کر چم بہت گوش دیتا ما۔ اچھا، پکا ہی وسرا چو گو دعوائی پیدا بھی گلسوم بدے دعوائی کا۔ جند میں سر دعوا پیدا بلے کہتے من بھی مرچی آب بھی۔ اچھا، تو پکا صحیح ہے، واقعی گلسوم شتا؟ ما صحیح ہے، ما پکا مردم حال داتا، 5 منٹ سواری اتکا مردم نے کرا بچا من وت مولا کر دیتا من۔ او، پدا دعوی میں سرامد گلسوم شی شما جنینانی کار دعوی کنگ۔ ہمیشہ توار کو پیدا کی۔ بلکہ تے۔ پیدا کی۔ پیدا کی۔ سلام علیکم۔ ہر کو سلام علیکم۔ جنے گلسوم، تو شت کنے بد سیر دے، خدا تر پروشاتے۔ ہاں؟ اللہ کیا ترا گوشتا؟ منا کیا گوشتا؟ کیا گوشتا ترا؟ ہما ترا دیتا، میں ترا گوشتا۔ کیا منا دیتا؟ کونی خدا من دیتا؟ ترا دیتا کہ منا ترپشو کرتا، چوک تو سیر کتا۔ مولا ساریا کپو مولا ترپشو من لیتا۔ من ترا وتی کتا سو تو شمی بوتا ترا کلام بکشاتا۔ ترا کیا گوشتا وسر دگرن گپو باور مکن، من نشتگا مولا۔ کئی ترا چم ودی تو مردم تو چوکا سیر کن۔ کدی؟ گپو جد کدی بوتا؟ کدی بوتا؟ سب بوتا، کدی بوتا دگے؟ سبی مولا کے را۔ مولا کے را۔ ہمیشہ ما وتی چکا واسطہ من سایہ کپو وتی چکا واسطہ شتگا۔ درو مبا جنا۔ ہاں، درو مبا مترا انچو۔ بس۔ مار کی مترا دے۔ تو یلا کے جانا منا۔ یلا خوشی مت خوشی ما۔ سایہ کپو مولا قسم یا کپا کئی چکا واسطہ شتگا۔ ترا سوگن۔ چوکی نے شو سوگن تو۔ پاچا ہے۔ تئی زامات نے تو بند تاویزی کنے۔ اے من سایہ کپو ما شتگا تو چکا واسطہ کہ مار جاگی۔ ایشی نقل جمع پر دنیا یا۔ ما چوکا گو، مولا گو کہ بیچارے کتائی دا۔ تا دی من چم ودی تو منی بد سیر کتا۔ مولا دیتا دی مولا، مولا تے چوکا، مولا تے ساوان والا کو کہ لاکو ترو، ترو واسطہ وہ من الزام جا۔ آخر چوکی تو سیر کنے۔ اے نا، مچے سیر کے من چوکے مچے سیر کے۔ ترا شر ادا دیتا۔ من سایہ کا پترو من گوشتا۔ من ترا وتی کو ما مریض بے تو وہ چست ویر کہ من تو شو ما است کہ مارے بے تر کلام۔ ما سر نہ کتا، دروگ ما سر نہ کتا۔ بلے ما بلے، بلے، پہنچے۔ تو دروگ یک کے دروگ بند تو۔ مولا بچے نا کو سات پتے کا۔ بلکہ دروگ بندی جنے۔ دروگ ما تو وتی تے ترا۔ بلے بچ کے تے مشے لٹ سن نہ بتے۔ بلے پارک کو دیوش۔ کئی وڑی گپ۔ وڑی گپ مکن، ترا پارک کا، پاری لٹ سن نہ بلے تا۔ سننے نہ مگر۔ یہ شر گپ نہ ترو تو کلے۔ آ، دوستی پاک خدا تو آلی۔ آ، اللہ یستی۔ اللہ یستی۔ اللہ پاک کتے سیر کتا۔ چوکا واسطے شتگا۔ جانا بل چوک کے تے، بلے چوک کے سن پاری لٹ دنتے۔ یہ سونی گپ۔ مگر تو۔ سونی گپ۔ تو انو برو سنجی گاڑی پدا جست پرسی کنی ما پہ تو انو برو۔ ناکو تو وا سرپد کن۔ ما سرپد کنی انشاءاللہ۔ بلکہ تو پہلے گڑا تو بلکہ درو گی یا تو زانی کا۔ برو، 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 برو۔ وزیر دعوا پیدا مکن۔ چوک کتا سیر کے سامان، سی مال ترو منی ببا۔ تو نی دعوا کو، بلے تو یقین ہے کہ گلسوم سیر کتا؟ من یقین تے من دزگورا حال داتا، چی یقینی مرد من حال داتا۔ وہ چم بہت من دیتا۔ چم وت دیتا۔ چم وت دیتا کہ گلسوم سوگند ورگانی۔ یہ سوگند چھوڑ تارے لوگ نرتے پیسر کپیش۔ من نزانی چه سوگند دیوا، اللہ بزن۔